قیامتو انوس بوئے برارگینیان۔ ہش انوس بوئے کی انسان جنتو تو بالکل ݰوئیر۔ ای نیکی بہچور ای نیکی۔ اتے انسان ریر کے ہے دنیا حال بیتی نیکی تو ارتام، لیکن بس ای نیکی کام بیکو وجہ جنتو بیکو نو بومان۔ ہیرا بیم نانو اشتو بیم کورا، تتو اشتو بیم کورا، کاگینان براگینان اشتو بیم، ہتما شویو رشتہ داران کورا، ای اعمال کی مت دیرو بنی اوا دی جنتو تو بیمان۔ لیکن قرآن کریم ہتہ نقشو ہے انداز بیان کوین کہ یوم یفر المرء من اخیہ۔ ایک کیا شوی رشتہ داران قسم کے دنیا تو محبت کو سن، نانو سا شیرین کانو بوئی، تتو سا شیرین کانو بوئی، براگینان سا شیرین کانو بونی، کاگینان سا شیرین کانو بونی، تا اہلیو سا شیرین کانو بونی۔ قیامت و انستو ای اجرو بچن، ای ثوابو بچن کہ تن اشتو کے چوکی دا ہدی تسر بوشتورین۔ لیکن دنیا حال بھی تھی اللہ رب العالمین و رسول ہمیں حدیثاً کار دوری کو باوجود دی آواز تو ہے حجران ہے ثواباً حاصل کوری کو بچن تیار نہیں۔ وجہ ہر شیر کی ماں جتا فطرت ہے نو شیر کی کہ اشناری کے ظاہر ماں چتا تا توری تا تو بچن دے سے ہنون کے ہم منبر اعلان کے ہوئی کاری کے مغار آج اگلو صفحہ کی شامل ہوتا 10,000 روپے سے انعام رکھو، واللہ باللہ کی آواز تو یہ غدوسی آیا، آواز تو قرآن اندازی کرو سی، بلکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث سے ہمیں رویان تا ہے خفتانونی میجو چی چوچونی میجو فضیلت و بارا کی معلوم بوئی ہمیں روی تان مجھے قرآن اندازی کو نہیں، یا اس پا علم نہیں کی، یا اس پا ہمیں اجر کیا کشن ثواب شن ہیتن کی اہمیت نہ دوسی۔ اور قیامت اور اس طرح سے کہ یا لیتنی لم اتخذ فلانا خلیلا، کاش کی ہے دنیا بھی آوات ایک قسم مصروفیات منو بھی روا، کاروبار نو بھی روا، آوا نمیش کر دوا، آوا اللہ رب العالمین ہے کہ کلام شیخ قرآن اور اردوا اتر افسوس تان بہچو۔ یا انسان دیر کہ یا لیتنی کنت ترابا، کاش کی آوا چھوٹی بھی روا، اللہ رب العالمین مسا سوال تان نو کریسی۔ میں انسان پیدا رہے راوا دنیا بھی غافل ہوتا مانون آیا گی کو مسا ای ایلو برا پشار گنیران معصوم کے نیکی نیکی اجر نیکی دنیا ہے تن معمولی جوشی نو کروشتا ہمارے انسان افسوس کوئی، لیکن اتا افسوس فائدہ نہ کوئی۔ ہے وجہ اندی براگین ہے دنیا گی کو مقصد اس پاس مائش ہے کمزوری کی ہمیں فضیلت بیان بشین حدیثات موج تپچن بیان بشین ہے تن حاصل کری کو کوشش کرو۔